قىسىلىپ قالدى. پەرھات ئاداش. بىر قىسىم مۇشۇ يۇمۇرلارنى مۇشۇ شىنجاڭ ئاپتونوم رايونى تونۇلغان ياخشى چاقچاقچىلارغا يۆلەپ سۆزلىسە قىزىق بولىدىكەن، قارا. ئۆيدە مۇشۇ يەنشى كۆرۈپ ئولتۇرسام، بىر خەۋەرلەر چىقتى-دە، يولداشلار دىققەت! يولداشلار دىققەت! ھۇ، توختاڭلار! مۇشۇ قەشقەريەردە ئىككى تۇمساقلا، ئەيھانناز. چىرايلىق ئادەم يوق. موتوردا كېتىپ بارغان تۇتۇپ يەۋاتىدۇ. ھەقىقەتەن يامان، يامان تۇمساق. ماشىنىدىن خەق ئۆتمەيۋاتىدۇ، ئايروپىلاندىن خەقنى بېشى قېتىۋاتىدۇ. ئۆتمەڭلار! دەپ سىلەر دېسە، خۇدايا شۈكرى، ئەتىگەن بارماقچىدىم دېسەم، 10 مىنۇتتىن كېيىن يەنە بىر خەۋەر چىقتى. يولداشلار دىققەت! نېمە شۇ توغرىلىق ئۇقمايمىز. قەشقەرنىڭ بېشىدا بىرەر چۆمۈلۈۋاتىدۇ دەيدۇ. ۋاي، بۇ قانداق گەپ بۇ؟ قانداق ژىرگونى بۇ؟ دەپ تۆۋەنگە بىر ماشىنا بولاپ بارسام، ياقى چۆمۈلۈپتىكەن. بارسام، ئىككى تۇمساق ھوشسىز ياتىدۇ-دە. ۋاي، جانىۋارغا نېمە بولغاندۇ؟ دەپ، تۇمساقنى 600 سوم پۇل تۆلەپ، سىتىگە سالسام، يۈرىكى چىقىپتۇ-دە. بىر پاشا ياندۇرۇپ قاپتۇ، ئۆي قىلىپ. نېمە بولدى؟ كۆپچىلىك. بىر ئادەمنىڭ مەست بولاپ قېلىپ ياندۇرغىنىنى كۆرگەنبىز. ئاغرىپ قېلىپ مىجەزى يوق ياندۇرغىنىنى كۆرگەنبىز. جانىۋارنىڭ ياندۇرغىنىنى كۆرگەن ئەمەس. دېسە، قانۇن دوختۇرى، مەن تەكشۈرۈپ باقاي دەپ، پاشىنىڭ قېنىنى تەكشۈرسە، ياقۇتنى چاققان پاشا ئىكەن. شۇ، ھەممىڭلارنىڭ خەۋىرى بار. تۇداخۇن ئېغىر ئاغرىپ قالدى، ھە؟ ئېغىر ئاغرىپ قالدى، بىچارە ئاغىنەم ئېغىر ئاغرىپ قالدى. ماڭا تېلېفون قىپتۇ، ئاداش، دېدى، دېسەم، چاقچاقچىلار يوقلاپ كەپ بولدى، ھە؟ سازچىلار نېمە كەلگىنى؟ سەن كەلمىدىڭ، ھەممە ئادەم كەلدى، دەپ خاپا بولغانتى. خاپا بولما، ئاداش. سەن قايسى دوختۇرخانىدا؟ سەن دوستلۇقتا، دېدى. مەن كەلسەم، مېنى كۆرۈپ دوختۇر دەھشەت خۇش بولۇپ كەتتى. جېنىم ئۇكام، سىزنىڭ كەلگىنىڭىز ياخشى بولدى. ئاپئاق ئۇكام، سىزنىڭ كەلگىنىڭىز ياخشى بولدى. نېمە بولدى دېسەم، ما بۈگۈن 10 كۈن بولدى، ئاسما ئوكۇل ئاتساق، بىر تىنىم ماڭمايۋاتىدۇ، قانداق قىلىمىز دەيدۇ. دوختۇر دېدىم، دوختۇر دېسەم، ھە دەيدۇ. ئاسما ئوكۇلنى كارىۋات قويۇپ، تۇداخۇننى ئېسىپ قويۇڭ دېدىم. شۇ 50 ئەسكەرنى روزىگۈلدىن كۈرەشكە ئۆتكەيمىز. ھە، 1 سائەتتە ئاپىرىپ بولۇش كېرەك دەپ پەرمان چىقىپتۇ. ھەي! شۇ بىر ماشىنا كەپتۇ. بۇ ماشىنا قانداق 1 سائەت بارغىلى بولدى، ھە؟ بۇ گوزگۈلنىڭ كۈرەشنىڭ ئارا 4 سائەت تۇرسا، چۈشمەيمىز دېسە، ئارپىلان كېلەيلى دەپ، كونا، سىرچىپ كەتكەن، لاپ ئىششىپ كەتكەن، ناچار بىر ئارپىلان كەپتۇ. ئارپىلان كونا ئىكەن، بىز چىقمايمىز. ئارپىلاننىڭ كونىلىقىنى بىلگەچكە، بىز سىلەرگە كېرەكلىك پاراشوك ئەپ قويدۇق. 50 پاراشوك كۆرۈپتىكىن، خاتىرجەم ئارپىلانغا چىقىپتىكىن، ئارپىلان ھەيدەيدىغان لۈچكە ئۇيغۇر ئىكەن-دە. چىقىپ بولدۇڭلارمۇ؟ ھە، چىقىپ بولدۇق. تېز سۈرئەتلىك يولدا ماڭسام، شوپۇرجاننىڭ پۇل ئالىدۇ. كونا يولدا ماڭسام، جوتۇڭنىڭ ئەسكى پەيجى نومۇرۇم يوق. پىراۋانم يوق. قانداق قىلىمىز؟ تاغىلاپ چۈشەيلى. ئارپىلان تاغىلاپ چىقىپ قالسا، ئارپىلان شالاققا زەنجىر تاشلاپ بەردى. نېمە بولدى؟ ئارپىلان زەنجىر تاشلىۋەتتى. خەتەر ئىچىدە قالدۇق. چۈشۈرۈڭلار! دەپ لۈچكە پاراشوكنى چۈشۈپتۇ-دە. چۈشۈپ كەتكەن قالغان قانداق، قانداق ئۇ پاراشوك ئېچىلماپتۇ، بۇنىڭ ئېچىلماپتۇ. پاراشوكنى ئاچالمىدۇق، قانداق قىلىمىز؟ ئارپىلان پارتلايدىغانغا 7 مىنۇت قالدى. بىرسى گوزگۇنىڭ كەينىدە خالتا كوچا بار، خالتا كوچا دوقمۇش مىياق ماڭغان دۇكاندىن ئالغان چاغدا دۇكاننىڭ تېلېفونىغا مەن يېزىۋالغان. ئۇنداق جېنىم بار، دۇكانچى دەرھال تېلېفون قىل. بولۇپ دۇكان تېلېفون قىلدى. سەندە بىز 50 پاراشوك ئالغان، بىرسى ئېچىلدى. 49 ئېچىلمايدۇ، قانداق قىلىسىز؟ ئايمۇ قىزىق ئادەمكەن. پاراشوكنى ئەكەپ بەر، مەن يېڭى ئىشلەپ بېرىمەن. دەپ ئۈرۈمچى نەنزىگۇنىڭ ئالدىدا تۇرسام، بىر كىچىك بالا، ھە، ۋىلىكا! دېدى. ھە دېسەم، شىنجاڭ داشۆگە قانداق ماڭسا بارغىلى، تىرىشساڭ بارسەن دېدى. كۆپ رەھمەت. ئۆتكەندە پەنجىڭبېي چىقىپ بېكەتتىن چۈشۈپ قېلىپ، كېتىپ بارسام، ئىككى بالا ئاقچايلام ئويناۋاتقۇدەكتە. توختاپ تۇرە، بۇ پەنجىمنىڭ خەلقىمۇ قىزىق پاراڭ قىلىدىغان، ئۇششاق بالىلىرىمۇ قىزىق پاراڭ قىلىدۇ، بىر ئاڭلاپ باقاي، بىر يۇمۇر چىقىپ قالامدىكىن دەپ ئولتۇرسام، 6 ياشلىق بالىلار بىرسى بىرسىگە تېپىشماق دەپ ئويناۋېتىپتىكەن-دە. ئوبدان زەڭ سېلىپ ئاڭلا، مەن بىر تېپىشماق دەيمەن. تاپالىساڭ ئالدىمدىكى لايدىن بىرنى بېرىمەن. تاپالمىساڭ سەن ئالدىڭدىكى لايدىن بىرنى بېرىسەن. ئانا چاتىق دېگۈدەك. بىرسى بار كۈندۈز يۇيۇنىدۇ، يەنە بىرسى بار ئۆلگەندە يۇيۇنىدۇ. ئۇ كىم ئۇ دېسە، ئانا چاتىقى يوق، ئانىڭ ئالدىدىكى لاينى ئالدىغا قويۇپ، ھېبىبىلە ياقۇپ دېگەن. مۇشۇ قىزىقچىلىق نەدىن چىقىدىكەن دېسە، ئۆيدىن چىقىدىغان ئادەم ئىكەندە. داداممۇ قىزىقچى، مېنىڭ بالاممۇ 17 ياشقا كىرىپ قالغان، بۇمۇ قىزىقچى چوڭ بولاپ قالدى-دە. ئىمتىھاندىن ناچار نومۇر ئاپتىكەن، دادام 76 كىرگەن ئادەم ئاچچىقلاپ، ھەي، دادىڭىز تۇغلۇقنى ئوقۇتۇپ قويۇپتىمەنكەن، بىلىم بولغاچقا خار بولماي، بىلىمگە تايىنىپ ياخشى ياشاۋاتىدۇ. بىزنىڭ بارىمىزنى ئوقۇۋېلىپ، ياخشى نومۇرلار ئالسىڭىز بولمامدۇ؟ ھازىر ھۆكۈمەت ئۇنىسا، مۇئەللىملىرىڭىز ئۇنىسا، مەن 76 كىرىپتىمەن، بالام. ئوقۇي دېسە، بىرىنچى سىنىپتىن تارتىپ ئوقۇيمەن دېسە، بالامنىڭ چاتىقى يوق. جېنىم بوۋا، مەكتەپتىغۇ ئوقۇسىز، ئاتا-ئانىلار يىغىنى كېيىن بارار دېدى. چىقىدەك ئىشمۇ؟ ۋا، ساۋىتكا ھازىر مۇشۇنى چەكلىپ خوتۇنلارنى شۇنداق ياپوندىن كەلگەن، ياپوندىن كەلگەن داڭلىق مۇخبىر. بۇ ياق كىم بولدى؟ ياپونىيەدىن كەلگەن، ئايالىمنىڭ ھەدىسى بولدى. ئايالىمنىڭ ھەدىسى. سىڭلىمنى سۆرەپ، ما موتوغۇم پاتمىدى مۇشۇ. بۇ ھەدىسى مۇنداق بولۇپ كەتتى، سىڭلىسى قارىغۇم نېمە؟ سىڭلىسى يۈرەتتىغۇ، دۈمبىسى تەكى. ئۈستىدە ياغاچلانغان. سەن مۇنچىغا ماڭغاندا كۆر. مەن شۇ يەردە كۆرمىسەم، ئۇ خوتۇن مۇنچىغا چۈشىدىغاندەك ئەمەس. ھەي، جىم تۇرۇشقىنا. نەدىن ئالدىڭ ۋاقاپلىق قۇرۇتنى؟ تەكرار قىلىدىغان چىراغنىڭ قېپىغۇ بۇ. ۋا، گۈزەل توختاش بېكىرنىڭ يۇغىسى كىرگەندەك. يا، ساڭا يەنە يەم قىلدى، يەم. ھە، بىزدەم چاچاق قىلساق، ھېپى كوسار بىلەن كېتەمدۇ؟ ۋاي، ئاكىلار، بىر ھېپى دېدىڭا؟ ئۇ كوسارنى ھەم دەپ بولغان. بۇ شائىرمۇ، پروگرامدا بۇ. توختىمايلا ھېپىنىڭ ئىچكى يېمىدە يۈرسۇن. رەھمەت، جېنىم ئاكا. ئۇلارنى بەرسۇن تەرەپكە. ھە؟ دىنىڭلارنى ساقلىسۇن. رەھمەت. ياخشى قىلىڭ. ھەي، تۇخۇماسەن كە، ھە؟ جىگەر يولى. 抖音。